ٻن ڌرين جي وچ ۾ جيڪر رسامون ٿي وڃي، اهي جڏهن هڪ ٻئي کان رسي پر ڀرا ٿين ته پوء انهن جو وري پرچاء ٿيندو آ، ڇاڪاڻ ته چوندا آهن ته رسبو هميشه پرچڻ جي لاء آهي، نه ڪي ڇڄي ڌار ٿيڻ جي لاء. پر پوء انهي رسامي کان پوء هڪڙي ڌر سرينڊر ڪندي آ، هٿيار ڦٽا ڪندي آ، هوڏ تان لهي ايندي آ، منٿ ڪندي آ ۽ اها ميڙ منٿ نيٺ ٻن رسلن جو رسامو ختم ڪري کين پاڻ ۾ کير کنڊ ڪندي آ. لطيف سائينء پنهنجي سڄڻن کي، پنهنجن محبوبن کي پرچائڻ جو هڪڙو انداز ورتو، بيت ۾ بند ڪري اسان جي لاء ڇڏيائين ۽ چيائين ته، هوڏ ڇڏي هوڏي، جي مانگر اچين سپرين. هاڻ عاشق پنهنجي محبوب کي آفر ٿو ڏي. ڪهڙي؟ چويس ٿو ته، هي جيڪو تون هوڏ تي اچي بيٺين، پاڻ ضدجي پياسون، تون پنهنجي ضد تان نه لٿين، نيٺ پاڻ ۾ رسامون پئجي ويو ۽ پاڻ پري ٿي وياسين، هڪ ٻئي کان عارضي طور ڇڄي پاڻ پرڀرا ٿي وياسين. هاڻ اها هوڏ، ضد، جيڪر اتي جتي تون اهين، اتي ڇڏي ۽ هيڏي يعني مون ڏي اچين، هوڏ ڇڏي هوڏي، جي مانگر اچين سپرين، جيڪر منهنجي گهر اچين، جيڪر منهنجي ڀر ۾ اچين ته پوء آئون ڇا ڪندس؟ ڳالهيون ڳرهڻ جهڙيون، تن گهريون تو ڏي. مون وٽ ڳالهين جا ڳوٺ ٻڌجي ويا آهن. اهي ڳالهيون جيڪي ماڻهو پنهنجي سڄڻن سان ڪندو آهي، اهي دل جا راز ٻئي ڪنهن سان سلي ڪونه سگهبا آهن. تنهن جي ڪري عاشق چوي ته منهنجي اندر ۾ تمام گهڻيون ڳالهيون آهن، جيڪي ڳرهڻيون آهن، جيڪي اظهارڻيون آهن، تو سان ويهين گڏ گوڏي ته دور سڻايئين دل جا. هاڻ اچ، اچي هوڏ ڇڏي مون سان گوڏو گڏي ۽ گڏجي اچي ويهه ته هن دل جا دور دفتر کولي توسان بيان ڪيان. ڇاڪاڻ ته ڳالهيون، راز، امانتون هونديون آهن، جيڪي پنهنجي سڄڻن سان نويڪلائيء ۾ سلبيون آهن، ڪبيون آهن، نه ته پوء ڪنهن سان به نه ڪبيون آهن. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سين مون نه ڪيون، خوشي گڏيا نه سپرين. جيسيتائين پنهنجو سڄڻ گوشائتو يعني پنهنجي منهن نه ملي وڃي، تيسيتائين دل جون ڳالهيون نه ڪبيون آهن. بلڪل ائين ئي عاشق پنهنجي محبوب کي اها هوڪار ٿو ڪري ته هاڻ ضد ڇڏي اچ ته دل جا دور پاڻ ۾ ونڊيون. هوڏ ڇڏي هوڏي جي مانگر اچين سپرين ته ڳالهيون ڳرهڻ جهڙيون تن گهريون توڏي. جي ويهين گڏ گوڏي ته دور سڻايئين دل جا.